جیویں حاجی ظہور، اللہ خوش رکھے، آباد رہویں۔ ہک منٹ، انٹری کراؤں چا جوان دی۔ Bye bye. یاد ٹائم ہے۔ جی؟ اللہ خیر کرے۔ یار، اپݨا بھرا ہے۔ السلام علیکم دوستو، اساں پہنچ ڳئے ملتان ایئرپورٹ تے۔ حاجی ظہور کوں پہنچاوݨ خیر نال سعودی ویندا پئے، سامݨے کھڑے تھیا۔ میں کہ چلو ہک ویڈیو بݨاؤں چا حاجی ظہور دی، ولا جلے خیر نال ولسی سعودی چو، ولا تہاکوں ویڈیو ݙکھیسوں۔ اڄ خیر نال پہنچاوݨ آئے کھڑے ہیں یار کوں۔ اللہ ایندا سدھ کرے، سفر محال تھیوے۔ اے بیک لاتھے تھیا، عارف بھائی وی نال تیار تھیا کھڑے، ایکوں وی نال دبینے پئے ہیں۔ تے سامݨے ݙیکھ سڳدے وے، ایئرپورٹ ہی وے، ساریاں مخلوق خدا دی وے۔ اے تساں جاوید بغلانی دے چینل تے ݙیکھ سڳدے وے۔ اے ݙیکھو سئیں، اے سارا ایئرپورٹ دا ماحول ہی وے۔ اے ݙیکھ سڳدے وے۔ اے حاجی ظہور بالکل ریڈی کھڑے، اݨی دے اتے کھڑے تھیا۔ اے آہدے بس ہووے کوئی ٹائم تاں ساکوں جہاز تے وی لاؤ۔ جی میں پیا۔ حاجی ظہور بیگ سارا حلوے دا بھری کھڑیں لالا۔ اے یاراں واسطے تحفہ کیتی وینی سعودی آلیاں لوڑ۔ ہیں حاجی ظہور؟ زندہ باد۔ اے بھئی پاکستان زندہ باد، ایئرپورٹ ملتان زندہ باد۔